اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پيريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. اسلام آباد هاء ڪورٽ جي چيف جسٽس پاران ڪي پي ڪي جي وڏي وزير سان ملڻ کان انڪار، سڄي رات اڊيالا جيل ٻاهران ڌرڻو هڻڻ بعد ڪي پي ڪي جو وڏو وزير سهيل آفريدي اسلام آباد هاء ڪورٽ پهتو، چيف جسٽس سان ملاقات نه ٿيڻ تي سهيل آفريدي عليما خاني وڪيل چيف جسٽس جي سيڪريٽري جي آفيس مان واپس روانا. عظميٰ بخاري سهيل آفريدي لاء پيغام ۾ چيو آهي ته اوهان قيدين بجاء ڪي پي ڪي ماڻهن جي ڳڻتي ڪريو، پي ٽي آء جو منشور ڌرڻا ۽ احتجاج آهن، پنجاب جي ماڻهن کي مفت ڪينسر جون دوائون فراهم ڪرڻ بعد هاڻ مفت پلاٽن جي ورڇ شروع ڪئي آهي، هڪ صوبي جو وڏو وزير ڌرڻا هڻي رهيو آهي جڏهن ته مريم نواز پنجاب ۾ ماڻهن کي گهر ۽ مفت پلاٽ ڏئي رهي آهي. موسميات کاتي ايندڙ چند ڏينهن ۾ ملڪ ۾ موسم ٿڌي ۽ خشڪ رهڻ جو امڪان ظاهر ڪري ڇڏيو. موسميات کاتي موجب اتر ۽ جبلن واري علائقن ۾ صبح ۽ شام جي وقت ٿڌ ۾ واڌ ٿيندي، ڏکڻ پنجاب، سنڌ ۽ وچ بلوچستان ۾ موسم خشڪ رهڻ جو امڪان، صبح ۽ رات صبح جو ٿڌ ۾ واڌ ٿيندي. سنڌ ۾ ڊينگي مريضن ۾ خطرناڪ اضافو، صحت کاتي جي ڊائريڪٽر جنرل صوبي ۾ ڊينگي جي صورتحال بابت روزاني رپورٽ جاري ڪري ڇڏي، گذريل 24 ڪلاڪن ۾ صوبي ۾ ڊينگي جا 260 نوان case report. Sindh high court Karachi ۾ Sindh آبادگار بورڊ طرفان ڪمند جي پيڙائي شروع نه ڪرڻ خلاف داخل ڪيل درخواست تي ٻڌڻي، عدالت پاران سيڪريٽري زراعت ۽ ڪين ڪمشنر ۽ ٻين ڌرين کي نوٽيس جاري، جسٽس عدنان اقبال جو سيڪريٽري زراعت ۽ ڪين ڪمشنر تي ڪاوڙ جو اظهار، عدالت ٻڌڻي ايندڙ جمعي تائين ملتوي ڪري ڇڏي. او منهنجو جمالو جتن سان. منهنجو جمالو آ سنڌ سان. هيء سنڌڙي سڻ لال جي. جنهن ۾ روزو لال لطيف جو. مهراڻ ٽي وي جي سڏ تي سڄي سنڌ ۾ ثقافتي ڏهاڙي جون تياريون شروع، سياسي، سماجي، ادبي ۽ قومپرست ڌريون ثقافتي عيد ڀرپور نموني ملهائڻ لاء پرجوش، پڙهو لکو نشو ڇڏيو ۽ سنڌ سنواريو جي عنوان هيٺ پروگرام ترتيب ڏئي ڇڏيا. ڪراچي، سکر، لاڙڪاڻي، دادو، نوابشاهه، ميرپورخاص سميت ننڍن وڏن شهرن ۾ ثقافتي ڏهاڙن جون تياريون جاري، اجرڪن، ٽوپين سميت ثقافتي شين جي وڪري ۽ خريداري ۾ اضافو، عورتون ۽ ٻارڙا به قومي ڪاڄ جي تيارين ۾ اڳڀرا.